proposé, c'est que l'origine de la contamination venait d'un mauvais nettoyage. Donc c'était un duo de l'endoscope qui avait été incriminé. Et donc l'endoscope est très lent. À la fin, vous avez un petit béquet qu'on appelle, qui est très difficile à nettoyer. هذا هو ليفينمون هذا العام. سامون حنا الشركه عندها بزاف الميادين، تخدم في الميدان السياحي بزاف، ولكن هذه الخطره الى بغات تخدم في الميدان السياحي، وهذا اهم حاجه. هو الشركه المره الاولى اللي تدار هذا ليفينمون على شي انترناسيونال في الشركه، واختاروا المغرب، والوبجيكتيف ديال المغرب وسطي هو حتى بور توشي لافريك. هنا علاش ديجا حاضرين عندنا الناس تاع الجزائر والناس تاع تونس، وان شاء الله هذا هو الوبجيكتيف برانسيبال باش نتوشيو كاع لي بي تاع لافريك، كي سوا السنغال، كوت ديفوار. هذا هو الاوبجيكتيف. ومن ناحيه هذا السي تاع النظافه في عند الصحه، هذا هو المهم. لا بروميير جورني سور ليجيان اوسبيتاليي تاتي في اطار برنامج ديال شركه كريستنس مع شركه ديال اومينوف، وذلك اننا نخرجوا من ذاك الجانب ديال اننا غير نبيعوا من اجل الفلوس، انه تكون واحد التتبع ولا المتابعه ولا لا فورماسيون ديال المواد اللي تتستعمل في المجال، سواء لا الصحي ولا لاغرو اليمونتير ولا جميع المجالات. ديال هذا النهار وجدت هذه الشركه كريستيانس اللي جات من فرنسا وعندها بريستيج ديالها هنا في الدار البيضاء، اللي خدامه تري بارتيكوليرمون سوغ لاكس اوتولري، ولكن في هاد لا جورني دانفورماسيون هذا النهار il a plutôt mis l'accent sur l'hygiène hospitalière, donc sur il a ciblé les hôpitaux et les cliniques. L'hygiène hospitalière, c'est très important pour lutter contre les infections nosocomiales. Les infections nosocomiales, mais des infections qui peuvent toucher un malade qui a été hospitalisé pour un diagnostic bien déterminé, mais il peut sortir avec une autre maladie une fois qu'il est admis à sortir. Donc, à derrière, المضمن ديال هاد لا جوري دانفورماسيون هاد السيمينار كي امون سونس تري امبورتون. اون جورني سيانتيفيك ديال لا سوسيتي اورغانيزي بار لا سوسيتي كريستنس. دونك سوسيتي كريستنس سي اون سوسيتي دونك دو كوميرسياليزاسيون اي داكومبانيمون دونك او نيفو ديجين. دونك ليجين هنا سي دون تو لي دومين، دونك اون ترافاي دون لو دومين اغرو اليمونتير، لو دومين سونتي، لي دومين ديال لي بلانشيسري اي ديال لوتيلري. دونك اون في تو سكي اي هيجين، دونك سي في كاع لي دومين لي كاينين. Cette journée, la journée a ciblé bien sûr les professionnels de la santé. Donc on a ciblé les professionnels de la santé pour faire en fait des formations, des interventions pour lutter contre les infections nosocomiales, donc qui est le risque qui est un risque très important au niveau du domaine de la santé. Donc on a fait plusieurs interventions. Il y avait des gens de la CHU Roubaix, CHU Lille, il y avait la société Christens, en fait les pharmaciens de la société Christens en France. Donc ils ont mené une expérience d'Yelhom, Jeboualine, pour mieux avoir plus d'informations sur les infections liées aux soins, donc liés aux soins. Donc, pour sensibiliser un petit peu les gens, donc donner des sensibilisations pour avancer et lutter contre les infections nosocomiales. Et je vous remercie. قبل ما تخرجوا ما تنساوش تابوناو في لاشين يوتيوب وتبارطاجيو لا فيديو مع صحابكم ومواقع التواصل الاجتماعي. ما تنساوش ديروا جيم وتضغطوا على الجرس باش يوصلكم جديد ديالنا.